اسلام عليڪم ناظرين ميران ٽي وي نيوز ۾ آئون آهيان سائره سومرو. ۽ مان آهيان سيد سميع الله شيرازي. سڀ کان پهرين هڪ نظر هيڊ لائين تي. تحريڪ انصاف جو Sohail Afridi K P K جو نئون وزيراعليٰ چونڊجي ويو، اسپيڪر بابر سليم سواتي جي صدارت هيٺ ڪي پي ڪي اسيمبلي جو اجلاس، باني پي ٽي آء جو نامزد سهيل آفريدي 90 ووٽ کڻي وڏ وزارت تي ڪامياب، اپوزيشن جو بائيڪاٽ، ايوان کي خطاب ڪندي سهيل آفريدي چيو آهي ته آئون پرچي تي وڏو وزير ناهيان ٿيو، سڀ کان پهريان پاڪستاني آهيان، پختون ۽ قبائلي هجڻ تي فخر آهي. نئين وڏي وزير وڌيڪ چيو آهي ته مڊل ڪلاس خاندان سان تعلق آهي، منهنجي نالي سان گڏ زرداري، ڀٽو يا شريف ناهي، منهنجي ليڊر ان وقت منهنجي مٿان اعتماد ۽ يقين ڪيو آهي جڏهن حالتون سنگين آهن. ڪي پي ڪي جي گورنر وڏي وزير چونڊ کي غير آئيني قرار ڏئي ڇڏيو. فيصل ڪريم ڪنڊي چيو آهي ته علي امين جي استعيفيٰ منظور ٿيڻ تائين وڏي وزير جي چونڊ کي غير آئيني سمجهيو ويندو. نئين وڏي وزير جو نوٽيفڪيشن ڪير ڪڍندو؟ گورنر ڪي پي ڪي وڌيڪ چيو آهي ته علي امين گناپور جي استعيفيٰ مان مطمئن نه آهيان. علي امين اربع جي ڏينهن مون وٽ اچي ان کي چانهه به پياريندس ۽ استعيفيٰ به قبول ڪندس. غزه امن معاهدي تي صحيحن لاء مصر ۾ اهم اجلاس ڪجهه دير ۾ شروع ٿيندو، آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ ۽ مصري صدر سميت عالمي سربراهه شريڪ ٿيندا، وزيراعظم شهباز شريف اجلاس ۾ شرڪت لاء شرم الشيخ پهچي ويو، مصر جي صدر پاران آجيان، اجلاس ۾ ترڪيه جو صدر رجب طيب اردگان ۽ فلسطيني صدر محمود عباس به شريڪ ٿيندا. وڏي وزير سيد مراد علي شاهه چيو آهي ته افغان ٻارڙن کي پوليو جا ڦڙا پيارينداسين ۽ پوء انهن کي ملڪ بدر ڪيو ويندو، اها شرم جي ڳالهه آهي ته اسان اڃا تائين پوليو کي شڪست نه ڏئي سگهيا آهيون، افسوس آهي جو هلندڙ سال صوبي ۾ پوليو وائرس جا نو ڪيس رپورٽ ٿيا آهن. ڪراچي ۾ پوليو خلاف مهم جو افتتاح ڪرڻ بعد ميڊيا سان ڳالهائيندي وڏي وزير وڌيڪ چيو آهي ته ڪجهه ماڻهو هر شيء کي منفي بڻائيندا آهن، پوليو ويڪسين ۾ ڪو مسئلو هجي ها ته بينظير ڀٽو آصفه کي ڦڙا نه پياري ها. عالمن ۽ سماجي شخصيتن کان درخواست آهي ته پوليو جي حق ۾ مهم هلائين. خاتون اول آصفه ڀٽو زرداري چيو آهي ته پوليو خلاف جنگ پاڪستان جي مستقبل جي جنگ آهي، اڄ کان شروع ٿيندڙ مهم ۾ ملڪ جي 4 ڪروڙ 54 لک ٻارڙن کي پوليو کان بچاء جا ڦڙا پياريا ويندا. آصفه ڀٽو زرداري پنهنجي بيان ۾ وڌيڪ چيو آهي ته اسان کي پوليو ورڪرن سان گڏ بيهڻ گهرجي ته جيئن ملڪ کي پوليو وائرس کان پاڪ ڪري سگهجي. حيدرآباد ويجهو هٿياربندن جي فائرنگ، هڪ ڄڻو قتل، ڦليلي ٿاڻي جي حد مڪراڻي پاڙي لڳ هٿياربند گوليون هڻي منيب مختيار عباسي کي قتل ڪري فرار ٿي ويا. وارثن جو چوڻ آهي ته منيب ڪاروبار ڪندو هو، سندس ڪنهن سان به ڪا دشمني نه هئي. کيس بيگناهه قتل ڪيو ويو آهي، اڻ ڌري جاچ ڪري قاتل کي قانون جي ڪٽهڙي ۾ آندو وڃي. سنڌ ۾ ڌاڙيلن پاران ڏوهي دنيا کان تنگ ٿي هٿيار ڦٽا ڪرڻ جو سلسلو جاري، دادو کان پوء تنگواڻي ۾ به بدنام ڌاڙيل مرتضيٰ عرف مرتو باجڪاڻي هٿيار ڦٽا ڪري پوليس وٽ پيش ٿي ڏوهي دنيا کي الوداع ڪري ڇڏيو. پوليس جو چوڻ آهي ته مرتضيٰ عرف مرتو باجڪاڻي اغوا ۽ ڌاڙن سميت 14 کان وڌيڪ سنگين ڪيسن ۾ گهربل هو. گهارو شهر جو نوجوان رياض نايون 21 ڏينهن کان لاپتا، بازيابي لاء اڄ ٻيهر شٽر بند هڙتال، وارثن ۽ قومپرست پارٽين جي سڏ تي ڪاروباري مرڪز مڪمل طور بند، مک روڊ تي ڌرڻو به جاري، نايون برادري سميت سياسي سماجي ڪارڪن وڏي انگ ۾ شريڪ، اڳواڻن چيو ته نوجوان رياض نايون 21 ڏينهن کان جبري طور گم آهي، کيس جلد بازياب ڪرائي بيچيني ختم ڪئي وڃي.